بسم اللہ الرحمن الرحیم۔ منی عزت مندیں، غیرت مندیں مات و گہاراں، اے مجمع تہا من شمارا سلام پیش کناں۔ السلام علیکم۔ اے شمے جہدانی بروردیں کہ مرچی آخری تاریخ ایں الیکشن ءِ کیمپنگ ءِ، و شما یک مزنیں کچی ءَ انگا ہر روچی گنا چہ گیشتریں تعدادی ءَ مئے تہا حاضر ئے و اے ثبوت پیش کنگا ئے کہ الیکشن ءَ مولانا ہدایت الرحمان واجہ واڈیلا ءَ کٹتا۔ انشاءاللہ مئے گوں شمے جنگ، مئے گوں شمے مقابلہ مولانا ہدایت الرحمان و میر حمل کلمتی درمیان ءَ نیا، عوام و ٹالر مافیا درمیان ءَ۔ کہ شمے بزگیں عوامی شدلاکیں عوام و بارڈر مافیا درمیان ءَ۔ او شمے ادے حاضری گپے ثبوت کہ شما شکست داتگاں و نیلبومی زرا بڈینتگاں۔ او انشاءاللہ اے نی ہچبر سر نہ کشنتیں۔ اور مئے 8 تاریخ ءَ کامیابی ءَ رند مئے جد و جہدانی روچ اسٹارٹ بی انشاءاللہ۔ او منا حیرت بیتیں گپے کہ گٹی ڈور تہا بھی واجہ کارنر جلسہ کنتے و آئی تعداد نہ بیگ برابر بی کہ ڈورا وتی جندے لوگ گوشی۔ اے ڈوریانی ہمت ایں کہ مرچی آئی ءَ را اے گوشتگے کہ تئی لوگ ءَ بھی نی ترا جاگہ نی، ما ترا دریا ءِ وڑا لیپگ کتا کشتا، پرچا کہ تو ہما گند بیتگے کہ ما ترا ایک وقت برداشت کتا۔ او اے شمے ہمت ایں، اے شمے جہد ایں کہ 26 تاریخ ءَ، 26 دسمبر ءَ کہ شمے سرا لٹ و کٹ کنگ بی، آہاں گو کہ حق دو تحریک ادا چہ ختم بیتا۔ بلے مئے مات و گہارانی جد و جہدا و مئے براتانی جیل ءَ بند بیگا چہ حق دو تحریک یک نوکیں روپی ءَ درتکا، یک نوکیں شکلی ءَ درتکا۔ حق دو تحریک ءَ ہما روچ ءَ ثابت کتا کہ نی گوادر ءِ ایم پی اے میر حمل کلمتی نہ ایں۔ نی واجہ حسین واڈیلا ایم این اے و مولانا ہدایت الرحمان شمے ایم پی اے۔ شمارا باز باز مبارک بی، من شمارا مرچی ءَ چہ مبارک دیگا۔ و شما انشاءاللہ 8 تاریخ ءَ صبح درستیں کاراں یل دے ساریا وتی ہرکا وتی اسٹیشنانی نیما کئیت، ہرکا وتی پولنگ اسٹیشن نیما ساریا وتی ووٹ ءَ حق دو تحریک ءَ داں، کرگوشک ءَ ٹپا جاں، رندا وتی لوگا روت۔ او سہب ءِ سرا شمارا درسا آئیگی ایں۔ اے نہ کہ انتظار بکنے کہ شمے رندا گاڑی کئیت، مئے گاڑی بلکہ شمے رندا نیایاں۔ ما بلکہ شمارا لوگ پہ لوگ کشت کت نہ کنیں، بلے شما ہمکا جد و جہد اے دوئیں سئیں سالانی تہا کتا، ثابت بکنے ہما روچا اشاں چو سیاہیں لوڑ وڑا سیاہ دیمگ بگرائینے۔ او ایشا سیلاب شکلا درائے۔ حق دو تحریک ءَ کامیاب بکنے انشاءاللہ کہ اے شمے آؤکیں پدریچ ءِ، پہ شمے چکانی باندات ءِ، شمے چکانی تعلیم، شمے چکانی واسطہ صحت ءِ سہولیات، حق دو تحریکی آرت کا، آئی ءَ علاوہ نہ نلکائی کاری و نہ کہ تپری کاری۔ ہچبر نیارنتی۔ کرگوشک امن ءِ نشانی و انشاءاللہ مئے ملک ءِ تہا امن قائم بی۔ نی شما چوکیانی سرا شمے تذلیل نہ بی، شمے پندول پٹگ نہ باں، مئے کماش اوشتارینگ نہ باں انشاءاللہ۔ وقتی کہ مولانا ہدایت الرحمان روڈانی سرا شمے حق و حقوق ءِ گپا کوکار کاں، ہمے آواز انشاءاللہ نی پارلیمنٹانی تہا روتیں۔ نی قومی اسمبلی و نیشنل اسمبلی ءِ اور صوبائی اسمبلی ءِ تہا اے آواز انشاءاللہ شما اشکنے۔ و شمے چکانی بہتری ءِ واسطہ، شمے نوکیں نسل ءِ بہتری ءِ واسطہ انشاءاللہ بہترین اقدامات چست کنتیں۔ و ما شمے یک برے پدا منت واراں کہ شما کارنر جلسہ یاں بگر مرچی مئے الیکشن ءِ لاسٹ کیمپنگ ءَ تک شما ہما تعداد ہمے گوما گون ئے گوں۔ اے عزت مندیں گہارانی و ماتانی نشانی ایں کہ آ ہچ میدان ءَ وتی براتاں ایوکا یل نہ دینت۔ آ ہچ میدان ءَ وتی براتاں جنگ ءِ میدان ءَ یل نہ دینت۔ نہ کہ آہانی واسطہ جیل برداشت کناں، نہ آہانی واسطہ دگہ سکی و سوری سگنت۔ مئے نوجواناں مئے لوگانی تہا چہ چست کننت و بیگواہ کننت۔ ہمے میراں، ہمے سرداراں، یک روچے شما یک گپے جنے کہ مئے ماتانی چک کجا؟ اے مئے واسطہ ذلیل بیتا، لائناں اوشتاتا، اشاں ووٹ داتا۔ اے ہمے مردم بیتگاں، مرچی کایاں لوگ ءِ دپا گوشی ما اکا وقتے نہ کتا، بلے ما ہنی بونڈ پیپرے بیار، من ترا سگنیچر کناں دیانی، نی تی کرا چیا تو مارا بونڈ کنے دیتی؟ کمو شرم بکنے۔ نی عواما شمارا یل داتا۔ یہ مرچی شمے مچی گپے ثبوت ایں۔ الیکشن کٹتا اور صوبائی اسمبلی ممبر ہے۔ اور واجہ واڈیلا صاحب مئے قومی اسمبلی ممبر ہے۔ من شمئے پدا یک بری منت واراں کہ شما وتی قیمتی وقتاں چہ مارا ہر ٹائما وقت داتا، بلے شمئے لاسٹ روچ 8 تاریخ اور آئیا چہ مرچی شپا بگر باندا سجگیں روچاں چہ شمئے لوٹگی یک یک لونگیا شمارا دستک دئیگی ایں کہ حق ءِ فیصلہ ایں، نی حق ءِ جیت ایں، نی وتی ضمیرا بہا مکنے، نی آخری شپا 5000 روپیہ یا بہا بئیگی نہیں۔ ما شمئے جہداں سلام پیش کناں کہ شما اکرگا تک وتی براتانی گوما گون بیتگے۔ اے نہیں کہ الیکشن ءَ بعد شما درو آرام ءِ سرا وپسے۔ ما شما درست حق دو تحریک ءِ جہدکاریں، ما شما درست حق دو تحریک ءِ کارکنیں، مارا یکی دومی ءِ واسطہ کار کنگی ایں۔ کہ مئے پنچیں لنککاں یکی بھی اڑیتیں وتی عوام ءِ واسطہ، ما انشاءاللہ پشتا نہ کنزیں۔ منتوار۔ میڈم زرگل ءِ واسطہ بھرپور چاپ بجنے۔ آئی ءِ جہد ءَ سلام ایں، کوشش ءَ۔ اور ما وتی مات ءُ گوہاراں تو استا شان سمجھے۔